در آغوش تاجیکستان دلارا، مکان پابرجا از گذشته های دور تا به استقلال نور. دامنش همواره پهناور، کوه و برزنش سراسر حسن آفرین. آن جایی که با همان نظافت و دلرباییش تماشاگاه هزاران گردشگران جهان است. ساکنانش همگی روشن دلند و کنارش از محبت گرم و راحت بخش. گوشه‌ای که خورشید با گرمی و نرمیش در قیام است و هر پاره خاکش را زرخیز نموده است. موضعی رود و چشمه‌های جان بخش، میوه‌های خوش لذت و مردمی باوقار و هنرور. روشان، دیار با سیمای رخشان میان قله‌های زینت بخشی تاجیکستان. فضای صلح، ثبات و استقلال بگزند تاجیکستان عزیزمان زمینه واقعی گذاشت تا این ملک بیشتوسا روز به روز زیباتر و دلارا بگردد و گوشه‌هایش باز هم آبادتر و زیباتر بشود. ساخته شدن چنین یک پلی که زیاده از 100 متر درازا دارد خود یکی از دستاوردهای بسیار هم نادر زمانی صاحب استقلالی میباشد که به واسطه سال 2015 از طرف اساسگزار صلح و وحدت ملی پیشمو ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به استفاده داده شد و این پل راه را تا به بدخشان نازنین تامین می‌نماید. ما امروز سفر خودمان را توسط همین پل به دیار بسیار هم نازنین با بدخشان چتری روی زمین انجام می‌دهیم. ما را در این سفر همراه باشید. در واقع تاجیکستان را دیار کوه‌های سر به افلاک و رودهای پرجوش و مصفا نام بردن به مورد است که در کنار پهناورش این همه معجزه طبیعت را می توان به خوبی شاهد گشت. این قله‌های پرسکوت که هزاران گنجینه بای را در خود نهان دارند نه تنها زینت بخش سرزمین ما بلکه نشانه از قوی‌تنی و سربلندی هر فرد باننگ و آری تاجیک است. بدخشان همان نگین بی‌بهای ما در میان کوه‌های عظیم است که با طبیعت افسونکار ده‌ها حیوانات‌های نادر را به آغوش گرفته است. سیر به گوشه‌های آن واقعاً خیلی جالب و گواراست. راه از دو جانب قله‌ها، رود پرتقیان 5، پرنده‌های بلند پرواز و تیز چنگال و نگاه حیوانات‌های کم نظیر از هر یک تماشاگر این مکان عقل و هوش می‌ربایند و تا رسیدن به ناحیه‌های آن خستگی را احساس نمی‌کنید. همین طور با گذاره چند ساعت تماشای طبیعت افسانوی ما به روشان از موضع‌های خیلی جالب و تماشابابی بدخشان رسیدیم. هنگام سیاحت در بدخشان نازنین یک گوشه دلارای تاجیکستان از میان قله‌های زیاد گذر میکنید و بالاخره به یک جای میرسید که دشت و دامنی خیلی فراخ دارد، زمین‌هایش خیلی با پهنااند و دلتون در اینجا روشن میشود و از این میبراید که شما به روشان نازنین آمدید و بهوده هم ناصری خسرو نگفتند روشن دلان روشن آینه صفایند، غم از دل غریبان سیقل زده زود آیند. البته روشان در تاریخنامه ها خیلی هم گذشته
пурифтихорро пушти сар намудааст ва аз соли 1878 то соли 1920 яке аз бекигариҳои аморати Бухоро буд ва бек дар қалъае ки айни замон мо ҳузур дорем, яъне дар қалъаи Вамар менишаст ва мир хонда мешуд. ва имрӯз мо аз дастовардҳои ана ҳамин ноҳия, таърих ва пешравиҳои рӯзафзуни он ҳарф мезанем. бо мо бимонед, ҳатман ки ҷолибият дар пеш аст. рӯшон яке аз ноҳияҳои калонтарини вилояти мухтори кӯҳистони Бадахшон аст, ки аз тӯли таърих то ҳол аз гӯшаҳои нодир ва дорои тамаддуни ғании кӯҳанбунёди тоҷикон мавҷудият дорад. рӯшонро аслан дашту доманҳои фарох, заминҳои васеи кишт, дарахтони боровару сарсабз, кӯлу чашмаҳои мусаффо, қалъаҳои муҳташами таърихӣ, мардуми маънигарову фарҳангдӯст ва дар ҳунармандӣ тавонову чирадаст зинат медиҳанд, ки дар воқеъ як диёри аз меҳру муҳаббат ва сулҳу ваҳдат пояндаро мемонад. бозёфтҳои нодири таърихӣ ва то имрӯз пойбарҷо мондани қалъаҳои қадимии он далели ошкори чандин асраи мавҷудияти ин мулки меҳрофарин мебошад. аз аҳди бостон то ҳол боқӣ мондани намунаҳои баланди санъати меъморӣ ва ҳунармандӣ дар ин ҷо бозгӯи он ҳастанд, ки мардуми рӯшон аз гузаштаҳои дур дар нигоҳдошт ва равнақ бахшидани тамаддуни пурғановат ҳиссаи арзанда гузоштаанд. номи рӯшонро гирифтани ин макон бесабаб нест. албатта ишорае ба як мавзеи рахшанда будани он ва мардуми равшандилаш аст. تاریخ روشن بهت قدیم است. خود واژه روشن از کلمه رخ آریایی گرفته شده. رخ در آریایی معنای روشنایی دارد، اما حال هم مردم میگن که رخ دود. به زبان روشنی میگیم رخ دود یعنی که صبح دمید. نگفتن هماند که روشن دارای یادگاری‌های زیاد تاریخی است. بسیار یادگاری‌های تاریخی دارد و بزرگترینش قلعه ومر است. قلعه ومر که تاریخش با قرن‌های پیش از میلاد برابر است. دولتداری روشن محض از همین قلعه ومر آغاز می‌یافت. حاکمان قلعه ومر از همینجا راهبری می‌کردند. қалъаи Вомар яке аз ёдгориҳои нодири таърихӣ дар ноҳияи рӯшон аст, ки бо вижагиҳои баланди меъморӣ бунёд гардида, дар худ ҳунармандии нотакрори замони бостониро ҳифз намудааст. андешаҳои муҳаққиқон дар мавриди сохта шудан ва ба кадом давраи таърихӣ мансуб будани он гуногун арзёбӣ мегардад, вале ҳақиқати таърихӣ ҳамин аст, ки дар марҳилаҳои пуртаҳаввул то замони мо расидааст. علمان روس، علمان تاریخشناس روس وقتی که با آموزش پامیر مشغول میشوند، اکنون قلعه ومر را نیز می آموزند و آنها گفتند که حتی شاه فرهاد در همینجا حکمرانی کرده است. این دلیل شاید راست باشد شانه باشد، نه که ما از خود ساختمان قلعه دیده استودیم که وای تاریخ بهت قدیمه دارد. از چوباش اگر گیریم، اکنون ارخئولوژها اگر بیان امین آموزند، اکنون تاریخ ساختمان قلعه ومر معین میشد. حاضر فقط روایت ها است که سالهای نیمه دوم عصر 18 ساخته شده است. بعضی ها میگن که عصر 17 ساخته شده است. این همش بفهمم یک روایت است، برای اینکه تاریخ قدیمه دارد. در خود 200 سال الان دیوارها اگر بینید دیده استودید که این 1 سال 2 سال و ساختن هیچ ممکن نیست. معنای کلمه وامر از کلمه وا و مرز، وا و مرز گرفته. وا در تاجیکی قدیم، در زبان تاجیکی قدیم معنای کشاد را دارد، یعنی که زمین کشاد.
پرجوش و پرتوغیان برتنگ است که از بلندی زیاده از 100 کیلومتر پایین می آید و پسان می رود به دریای پنج یک جای می شود. ابتدای آن دل کوهساران، انیخترش سرچشمه آن کولی سرز است. این آب در همه فصل سال این گونه نیست. آن اصلا بسیار هم صاف و زلال است و از آن ساکنان ناحیه های ولایت مختار کوهستانی بدخشان نوش میکنند و همچنین زمین هایشان را آبیاری می نمایند. ناحیه روشان یگانه گوشه پهنا دارای زمین‌های وسیع حاصلخیز و در کشاورزی پیشرفته‌ترین ناحیه ولایت مختار کوهستان بدخشان است که به این حد و به این طرز رشد گشته بودن ساحه مذکور را در اینجا در خاک زرخیز اراده استوار مردمش میتوان معنی داد کرد که همه روز پای تلاشند و مهنت دوست میباشند. در زمین‌های حاصلخیز از صبح بر وقت دهقانان کار را آغاز می‌کنند. اقلیم، آب‌های جانبخش و طبیعت ویژه باعث گردیده است که قریب تمام نمود سبزوات و میوه‌جات در سطح بلند پرورش یابند. طبیعت روشن و طبیعت معتدل داخل می‌شود، یعنی که زمستان خنکی تو 20 درجه میرسد، بعضی وقتا گرمی گرم از 35 بالا نمیرود. الان در همین چی ما اصلا همه چیزا کشت میکنیم بغیر از زراعت سیتروسی. زراعت سیتروسی فقط در خانه پرورش کرده میشن. بعضی در اینجا کارتوش که میروید، سبزی، پامیدور، بودرینگ، لیکن فقط یک حاصل میگیریم. برای حاصل دوم باره وابستگی به باد و هوا دارد، چون اگر باد و هوای ماه اپریل و مای گرم بیاید ما میتوانیم بعضی چیزا را در ماه یول آگوست دوم باره کش کنیم. محصولات هست، دهقانا محنت کردگی محصولات خوب رو نه خیلی باشون خود دیده سوده. کارتوش که الکای برآورده سودیم، کرم، سبزی، بودرینگ، این چیزا باید پامیدور تا وزن پخته است. در برابر سبزوات و میوه‌جات همچنین دهقانان کشتی غله را نیز به راه ماندند که در میدان‌های وسیع آن کشتی زراعت‌ها نیز خوب جریان گرفته است. همه ساله دهقانان ناحیه از زمین‌های خود حاصل فراوان به دست آورده دیگر نواحی ولایت مختار کوهستان بدخشان را با سبزوات تر و تازه و میوه‌های خوش‌لذت تأمین می‌نمایند. عین حال در ناحیه روشان با مقصد زیاد نمودن استحصال محصولات کشاورزی، بنیاد میدان باغات و برقرار کنی باغ‌های کهنه، وسیع نمودن میدان‌های کشت زراعت‌ها چاره‌های ضروری اندیشیده شدند. اطمینان بر آن می‌شویم که ناحیه مذکور آینده نزدیک باز هم در این سمت با موفقیت‌های چشمگیر نائل خواهد شد. در ساحه فرهنگی ناحیه روشان که از مهمترین بخش‌ها میباشد، روز به روز دگرگونی‌های کلی و پیشروی‌های روزافزون به چشم می‌رسد. امروز مسئولین بخش فرهنگی ناحیه با برنامه‌های جالب فرهنگیشان به هر یک ذوق بلندی معنوی و فراغت نکو می‌بخشند. در ناحیه هر ماه یک قطار آزمون و چاره‌بینی‌های فرهنگی در سطح بلند دایر گردیده، استعدادهای بالالیاقت دریافت می‌گردند. همه روز در قصر فرهنگی ناحیه مسئولین آمادگی می‌گیرند و با برنامه‌های مراخ‌انگیز به تماشاگران فراغت به اندازه می‌بخشند.
албатта мардуми рӯшон мардуми фарҳангӣ ва санъатдӯст ҳастанд ва албатта нақши ин мардум дар офариниши фарҳанги моддию маънавии тоҷикон хеле ҳам чашмрас мебошад ва беҳуда ҳам нест ки имрӯз як зумра чеҳраҳои шохиси санъату фарҳанги тоҷикистон бешубҳа аз ан ҳамин диёри бостонӣ баромаданд ва имрӯз ҳам дар қасри муҳташаме ки айни замон мо қарор дорем дар маркази ноҳияи рӯшон ҳамарӯза дастаҳои ҳунарӣ машғули фаъолияти беандозаи худ ҳастанд ва боз ҳам мехоҳанд дар пешрафти фарҳанги санъати тоҷик ҳиссаи чашмрас гузоранд. дар ҳудуди ноҳия барои баланд бардоштани маърифати фарҳангӣ китобхонаҳои замонавӣ бо беҳтарин шароити хидматрасонӣ, хонаҳои маданият, мактабҳои мусиқӣ ва осорхонаҳо фаъолият менамоянд, ки ҳамарӯз ба сокинон хидмат мерасонанд. дар ноҳияи рӯшон зиёда аз 20 мавзеъҳо ва ёдгориҳои таърихӣ ба қайд гирифта шуданд, ки тамошояшон дар воқеъ ҷолиби диққат мебошад. ҳамзамон дар ҳудуди ноҳия 2 осорхона амал менамояд, ки ҳамарӯз меҳмонони дохил ва хориҷи кишварро бо фарҳанг, таърих ва мероси бои ниёгони тоҷик ба хоса мардуми ноҳияи рӯшон ошно мегардонад. бинандаҳои арҷуманд, ҳангоми сайёҳат дар ноҳияи рӯшони вилояти мухтори кӯҳистони Бадахшон албатта мо шоҳиди бисёр ҳам мавзеъҳои ҷолибу диданӣ шудем ва акнун омадем ба суроғи як нафаре ки бевосита дар муҳити хонаашон осорхонаи шахсии худашонро таъсис доданд. таъсисдиҳандаи ин осорхонаи бисёр ҳам зебо Шодибек Комилбеков ҳастанд. акнун ман мехостам бипурсам ки ин осорхона чӣ гуна таъсис ёфт ва ин нигораҳо ба кадом давраи таърихӣ рост меоянд? ин бештар чизҳое ки инҷо ҳастанд ино ҳамчун аз пеш аз бобоам мондагӣ. як қисми онҳо аз худам ҳастанд. худ оромати падарам ҳам ин чизҳо бисёр ҷамъ мекард. ҳамин китобҳо, ҳамин чизҳое ки ҳастанд инҷа ино аз ҳамон давраҳо мондагианд. баъд ҳамин чизҳо экспонатҳое ки ҳастанд инҷо 215 та экспонат дорем. наве ки мебинед 50 сол дорад хел сохтагӣ шудагӣ. ман ин лабчанг аст инҷа. ин лабчанг аз 90-100 сол дорад. хаин дуторча ин хел аз 150 сол зиёд аст. хуб ба ин тараф меравем ки воқеан ҷолиб аст ва ин китобҳоро чуноне ки мо шоҳид мешавем инҷо девони хоҷаи ҳофиз аст ва китобҳои зиёде ҳастанд ки албатта онҳо муайян мешаванд ки воқеан як таърихи бисёр ҳам пуршебу фарозро пушти сар намуданд. махсусан девони хоҷаи ҳофиз ки бо хати шикаста навишта шудааст. дар ҳама дайри моғол нест чуман шайдое фирқа ҷои гарави бодаву дафтар ҷое дил ки оинаи софест ғуборе дорад аз худо металабам суҳбати равшанрое. он аслан чӣ гуна ба дасти шумо расид? ин китоба пеш ҳамон деҳаи мо навиштагӣ яке аз ҳамон авлодои мо таълиқ дорад. ин китобам 200 сол мумкин чӣ дорад бидорад. 200 соли китоб аст. чанд сол мешавад ки ана ҳамин осорхона арзи ҳастӣ дорад? хаин як 7-8 сол, 8 сол мехоҳем. дар муддати 8 сол умуман сайёҳони хориҷӣ меомаданд ба инҷо дидан мекарданд? мебиёнд инҷа тамошо мекунанд, хай меранд. Милтақит панҷтака мегӯянд, панҷтака ва панҷтира англисӣ.
از واش 68 برآمدش من ساختگی هم قشلاقه استاد قشلاق ساختگی من شام پلاش است این پلاش از شاخ باز این رو ساختگی مردمی بومی به استاد خودشون آماده میکردن. خود میکردن من اینجا تیر است من این تیرها هم خودش میکردن استیصال همین سرب این سرب میساختن قشلاق مود قشلاق بالا است اونجا سرب استیصال میکردن سرب طلا پیش میکردن اصلا استیزا چوله شدی به کامل بک واقعا هم یک گنجینه بسیار هم زیبا رو اینجا حفظ نمودند و تشکر میکنیم از شما برای اون که چنین یک آثارخانه زیبا رو هم تأسیس دادید که امروز هر یکی که به اینجا میآید به واسطه با تاریخ گذشته ملت تاجیک آشنایی پیدا میکنند و سفر ما بیننده‌های عزیز در ناحیه روشن ادامه دارد. هنروران نامآور و ممتاز روشن در مدید سالها میان خود یک زمره هنرهای دستی را رونق بخشیده تا به امروز معمول نمودند. با شرافت زمان صاحب استقلالی در دایره سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی چندین هنرهای قدیمه نیاگان دوباره در این گوشه باستانی احیا گشتند و گلدختران و بانوان همواره با آنها روی آوردند. در نوعه روشن از قدیم الایام همین گلدوزی های چه بودن پشم ریسی جورا بوفی همین توق دوزی مهر بوفی از قدیم الایام همین موی بوفی همین ها وجود داشتن. از صنف اشتم سر کردم تا انا همین 6 ساله رسیدم که دولم همین خیمش موندم و عذر قولیم بوفی میکنم. آدرس بوفی کورس میگذرونم. شاگردو دارم آدرس بوفی شاگردو دارم در تعلیم کلون سولون در اینترنت جمعراوی قولیم بوفی میکنم. یک طلبه من در شهر خوروخ جای 1 گرفت، در شهر دوشنبه جای 3 گرفت. نون خود را با امن هنرهای خود میابیم. امن سودو میکنم، مورا میکنیم، اما خیلی مورا خوشرو میکنیم، خیلی سودو میکنیم و من روز خودم میگذرانیم. 100 تشکر به امن جناب عالی میگویم. قریب در هر یک خانه شاهد صنعت بلندی هنرمندی روشانیان می‌گردید که در واقع جالب و بی‌نظیرند. بانوان روشانی نه تنها از رشته بلکه از پشم حیوانات هم هر گونه هنرمندی می‌کنند و نمونه عالی هنرهای دستیشان را به فروش می‌برند. مای پشم شیرس ما تیار میکنیم. نه جروبو جروبو تیار میکنیم. ژمپروی پشمین تیار میکنیم. اوزر با دخترکو یوبکا و هر چی تیار میکنیم. مای پشم بسیار میخرن اینو را، همه جا میبرن، در خارجا میبرن، این استرانسو میبیوین میخرن، توقیو میخرن، اینای خیلی جروبوی پدرکا میگیرند. اوزر دخترکو بسیار هوسمند هستند، شوق دارند، یاد میکنند. وای همه چی میبوفن، ژمپرو میبوفن، ژاکتو میبوفن، ایمی شیرس همه چی میبوفن. همه ذوق دارند دخترکو. قابلیت، توانمندی و دید و ذوق هنرمندان ناحیه روشن در آماده نمودن هر گونه هنرهای دستی آنها را از دیگر نواحی ولایت مختار کوهستان بدخشان تفاوت می‌گذارد. زیرا نقش و نگاری آنها چی در گلدوزی، زردوزی، جورابافی و تاقی‌دوزی فرق کننده بوده، دارای ویژگی‌های به ذات بومشان خاص می‌باشند. توقی‌های ما از توقی‌های مردم شغنان، اشکوشیم فرقیت از امی شیروزیاش فرق میکنن. بعد توقی‌های مردم شغنان کمتر بلندترن.
байни марду зан фарқият надоранд. Мардуми мо рӯшонию фарқ доранд, барои он ки тоқаи занона камтар пасттар аст. бо мурури замон бо мӯд гирдшакунӣ ҳамчун чоркунҷа ҳам мекунем, чӣ хеле ки дар сари гулдухтар мебинем. бо чи мӯд ҳамчун чӣ мекунем, баъд чоркунҷа мекунем. баъд ҳозир бо шерозиро бо аз меҳра ҳам тайёр мекунанд. ана ин хел шерозиҳои аз меҳра тайёр кардагиҳо ана ҳам бо рисмон ҳам бо аз меҳра. аслан занҳои бедордили рӯшонӣ ҳангоми ҳунармандӣ дар як хонаи ҷамъ меоянд ва бо суҳбатҳои самимию рақсу сурудхонӣ машғул ба кор мешаванд. نجات خلق تاجیک را از بر تیاتش چون این سرور بحری ملت غمخوار میبینه تاجیکستان ملک سامانی من است، به خزان باغ بوستانی من است، به خزان باغ بوستانی من است. میکنم شکری آبادیان، میکنم شکری آبادیان، مهر ملت نور ایمانی من است، مهر ملت نور ایمانی من است. تاجیکستان ملک سامانی من است، به خزان باغ بوستانی من است، به خزان باغ بوستانی من است. سوخت و ختلان و بدخشان و حصار، خاک زرخیز زرافشانی من است، خاک زرخیز زرافشانی من است. این خطا نیست گر بگویم کشورم، این خطا نیست گر بگویم کشورم. تاج دنیا تاجیکستانی من است، تاج دنیا تاجیکستانی من است، تاج دنیا تاجیکستانی من است. имрӯз дар ноҳияи рӯшон баҳри гарму самимӣ истиқбол гирифтани меҳмонони дохилу хориҷ, меҳмонхонаҳои замонавӣ бо беҳтарин шароити хидматрасонӣ амал менамоянд, ки ҳамарӯз дар хидмати аҳолӣ мебошанд. меҳмонхонаҳои ҳавлигӣ дар ноҳияи рӯшон хеле зиёданд, ки барои дар сатҳи баланд пазироӣ намудани сайёҳон ва ошно кардани онҳо бо фарҳанги тоҷикона хидмат менамоянд.
یک سیاح می تواند در یک مهمانخانه از فرهنگ بوی هنرمندی، نقش و نگار، زیبایی پرستی و غیر عادتهای ویژه تاجیکانه واقف بگردد، از طعامهای ملی این سرزمین بچشد. چون این امکانیت همواره در مهمانخانه های حولگی وجود دارد. من در همین جا کار کردم، در ولایت کار کردم. سردار اولا یاردمچی کلان پروکرور ولایت، بعد مدیر شعبه دستگاه رئیس ولایت، بعد سردار ریاست خواجگی آب و بعدا در همین ناحیه رئیس ناحیه از طرف جناب والی تصدیق شدم. در دوره من جناب والی 2 مرتبه به همین ناحیه سفر کردم و وقتی که در دوره سفرشون من بسیار نصیحت میکردن و همه وقت میگفتن که معلمه میمانخانه های حولگی در اینجا ساختن در کار برای شهروندان دیگر منطقه و مدنیت، همین سنت های مذهبی مردم بدخشان نشان دادن در کار. من 1000 بار شکر این استقلالیت، شکر این صلح و صلاح، شکر پیشوای ملت میکنم که همین خلقی همه چیز در یادشون در خاطرشون میمونند. اولا برایم توفیق شد که از حساب پرزیدنت مملکت من یگانه زن بدخشان از بدخشان سفر حج کردگی بودم. با سپارش پرزیدنت مملکت از طرف کمیته زنان حکومت جمهوری برایم لایحه تیار کردم و 40,000 سامانی برای ساختمان میمانخانه حولگی داده شد و من از بالای خانه پدر و مادرم ستونها برداشتم و در اونجا میمانخانه زمانوی. امروز خیلی که جناب والی سپارش دادن که مدنیت مردم بدخشان، مدنیت مردم تاجیک برای سیاحان نشان ده، کوشش کرده استادم که همون نشان دهم. چون ناحیه روشان یکی از موضع‌های خیلی تماشاباب سیاحی است، چون این محیط زیبا امکانیت فراهم می‌آورد تا سیاحان در مهمانخانه‌های برهوا فراغتی خوش نموده تأثیرات نیک از سرزمین پهناوری تاجیکان و خاصه از بام جهان داشته باشند. حالا در ناحیه روشان کارهای آبادانی و بنیاد و از نوسازی یک قطار بناهای نو و زمانوی با صفت بلند جریان دارد. در دایره سالهای رشد دهات، سیاحی و هنرهای مردمی و با مقصد سزاوار استقبال گرفتن جشن 30 سالگی استقلالیت دولتی، کارهای ساختمانی در بیشتر از 10 بند از جمله ساختمان مؤسسه‌های تعلیمی، بنگاه‌های طبی، باغچه بچگانه، ورزشگاه خرد و بنیاد گوشه دلخوشی برای کودکان و نورسان ادامه دارند که در آینده سیمای ناحیه روشان را باز هم زیباتر می‌نمایند. امسال با امر پرزیدنت جمهوری تاجیکستان با مقصد سزاوار پیشواز گرفتن 30 سالگی یکی از جشن‌های برای هر یک ما، یعنی که برای هر یک شهروند تاجیکستان و برای ملت تاجیکستان بزرگ است. 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان. 2 مؤسسه تعلیمی کلانترین، مؤسسه تحصیلات میانه عمومی رقم 9
در خود مرکز نویه روشن و مؤسسه تحصیلات میانه عمومی رقم 7 در دهه بروشن که سالهای نزدیک به استفاده داده می شوند. از جمله در خود مرکز نویه روشن ورزشگاه زمانوی برای 8000 جای نشست ساخته می شود. در حال حاضر با فیض استقلال روشن باز هم از دیروز رخشنده است و هرچه دلرباتر گشته است. با برکت صلح و ثبات و فضای آسایشتگی هر ساعت اینجا مردم عزم سازندگی و بنیادکاری دارند و در پرتو این همه نکویی فقط از آبادی میگویند و پیشروی های روزافزون.